مزن وزیر شہباز شریف جاراں کے ردا تیوگے ملک یوم تکبیر برجم دارک بتا و پاکستان دفاع روچ 28 مئی یوم تکبیر سرکاری موکل روچ جوڑ کنک بتا۔ سرکاری موکل سببا صوبہ حکام کراچیا میٹرک امتحانات معطل داشتہ و دومی نیمگا درست سرکاری محکمہ بینک پاکستان اسٹاک ایکسچینج آمد گس و درست وانگ و زانگ ادارہ ہم بند بتگاں۔ یک نیمگا پاکستان سرین پروشو کے گران نہادی و دومی نیمگا پاکستان ہمک سال 120 روچے موکل زانک بھی پاکستان ہمک سال 120 موکل ہوار عام تعطیلات بھی جبکہ یک روچے اناگت موکلہ چے ملکی جی ڈی پی یکا چے 2% تاوان بھی ہما کے 100 ارب کلدارہ چے گیش رقم جوڑ بھی یک روچے موکلہ چے قومی خزانہ یک ٹک یکا چے یک ٹک 100 بلین ڈالر تاوان رسی اگا بیوپاری روچا اے وڑے فیصلہ کنک بھی گڑا قومی خزانے کے سرائے موکلہ چے یک ٹک 100 بلین ڈالر چے دگنا تاوان رسی پرچا کے بازی بیوپار صنعت و کارپوریشنز یک روچ پیسر وتی آیو کے روچے منصوبہ بندی کنا اناگت موکلہ چے اے ادارہ باز تاوانے دیم پانی بھی اے ادارہ وتی چست و ایر رد کنک کپی۔ ویش نیوز